ترے اصول تم یمن ترین اصولن پٹھ سن زندگی کر کامیاب رب کائنات بالخصوص یمن دون بچن ہن زندگی تی کر کامیاب رب کائنات گڈنک اصول چھ گڈنک اصول گڈنک اصول چھ نکھس من کہ یم وکنس حیدر پوری کس یم حیدر پوری وکنس خانیار کن سچن وعدہ کرن یم وعدہ گسن گسن مکمل برابر یمن وعدن گس گسن وفائی بے وفائی اگر گئی تے پتہ مکو نکا کامیاب اگر وکنس حیدر پوری وعدہ کرے خانیار وعدہ کرن یمن وعدن کر زو رچ کروا کروا انشاءاللہ نمبر ز یس یہ لڑکہ چھو یہ لڑکہ گس کرن سان ہمشہر سدن یوت چون محبت کوتا محبت یوتا محبت حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت عائشہ سدن اس کران رضی اللہ تعالی عنہ حضرت خدیجہ سدن اس کران رضی اللہ تعالی عنہ حضرت خدیجہ سدن کوتا محبت اس یہ چھ کن ساتن خاندارس خاندارن مران ایم پتن چھ خاندارس حق سے ایک بیاق نکاح تے سے بیاق نکاح کرے مگر کیا بیاق نکاح کرن سدن گوا یہ کہ یہ مشرائی پچم خاندارن یس خاندارن گزرے تمہیں یہ مشائی مشراوین نہ یل خدیجہ گزرے رضی اللہ تعالی عنہ تمو کر انتقال حضرت عائشہ چ گھرواجی رضی اللہ تعالی عنہ حضرت عائشہ چ درواز پڑن بہت رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور خاتون پکا یتھی خاتون کو یما نظر پئی خاتون ائی بروٹ ردائی مبارک وہ شان مبارکوں پٹھن پتھر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور بچھو کٹ زمین امس خاتون ونک تھو تشریف یمس پن ردائی مبارک ترائی وترین پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم تمس خاتون عظمت کتا تو بس تھو تشریف وچھن وازن چ حضرت عائشہ صدیقہ رضی اللہ عنہ یل رسول اللہ صلی اللہ علیہ وسلم تہ پن ردات پن تشریف تھو حضرت عائشہ فرماون کہ میں ترو نظر پیغمبر کریم سنس روئی مبارکس کن علیہ الصلوۃ والسلام میں وچم کن ساتن چشمو کن او شارا کن ساتن اس آسان رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت عائشہ اس نش حضرت عائشہ اس کو عرض اے عائشہ رضی اللہ تعالی عنہ حضرت عائشہ کو عرض ہے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا دلیل تو کیا مز ودا مز تبسم فرماوا تم نے سزانان یہ خاتون کو دنس بنہ زانن یا رسول اللہ دمنس یہ خاتون یمس پن یمس میں پن ندائی مبارک ترو وترن یہ گئی حضرت خدیجہ اس ویس یہ گئی تمس ویس ویس ہو گیو تا خیال تو گرباجن کوتا ہے ام ساتن چ غارت کی عائشہ رضی اللہ تعالی عنہ دمنس یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو کیا ز ہمیں چھوڑا خدیجہ خدیجہ زن خدیجہ سن ورے کہن غارت گو پد حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ یمن دون بچنس کیفی زیاد محبت یمن دونونی بچن تی کرین محبت عطا حضرت اللہ جل شانہ جل ذکرہ اللہ تعالی کرین تے سنی مسلمانن کامیاب کن ساتن چ زندگی یو ٹرن نیمان آج چھو تی وچینی حالات کچ مسلمان چ ساری پن پنن گھرن مزن محصور ساری چ ماسک لگیت آسا تی کیا زندگی چ یو ٹرن نیمان کن ساتن خاندار اگر کال داو زینا وکنا چن سو روپے تے زینا مگر ات مصیبت چ گڑی مز ات مصیبت کس موقع اس پر اگر امس خاندار اس کا بکار چ یوان سو چ کوس خاندار مگر خاندان گسو کردار اسن اخلاق اسن اللہ تعالی دین و یتنی قسمتن کامیابی تہ کرن کامیاب رب کائنات اس دین کامیابی رب کائنات